کریندا پیاں، جو سارے دی طرف گزارش کریندا پیاں۔ توں خالق، میں تخلیق تیݙی، میݙا خیال پیراں توں سر تئیں رکھ، میں خاص امانت ہاں تیݙی، بھاویں شہر تے بھاویں بر تئیں رکھ۔ در در دیاں نوکریاں نہیں تھیندیاں۔ توں خالق، میں تخلیق تیݙی، میݙا خیال پیراں توں سر تئیں رکھ، میں خاص امانت ہاں تیݙی، بھاویں شہر تے بھاویں بر تئیں رکھ۔ در در دیاں نوکریاں نہیں تھیندیاں، من منت توں اپݨے در تئیں رکھ۔ شاہین تیݙے میݙے معاملے ہن، اے گھر دی ڳالھ ہے، گھر تئیں رکھ۔ ہݨ تھوڑی جئی تشریح ݙیواں تاں میں ایندی اگر تشریح دا پہلے سوچی ہوسی تے ول میں شعر لکھیا۔ آہدن، اماں ݙاڈھا پیار کریندی ہے اپݨی اولاد نال، ابا ݙاڈھا پیار کریندے اپݨی اولاد نال۔ تے میں انہاں لوکاں کولوں سݨے، اے ݙسیندن جو اماں کنوں 70 درجے زیادہ اللہ پیار کریندے۔ میں آکھیے چلو اماں ابا تاں اساں کوئی نقصان کردے ہوں، نفع نقصان، او گھاٹے نفع دی آکھ دے، چلو او ڳالھ ظاہر تھی ویندی ہے، او دے ساݙے سارے گھاٹے برداشت کردے، ول وی پیار کھڑا کریندے، ول وی رزق کھڑا ݙیندے، ول وی رڄا رڄا تے شام سویر کوں رزق ݙتی ویندے، ول ہوکوں تھاں ݙتی ہم۔ ٻئے تاں ول تیݙا میݙا تاں گھر دا معاملہ تھیا، اللہ سئیاں، ٻئے تک میݙی ڳالھ ونڄݨ نی ݙتی، میں گناہ ہی کیتن، میں غلطیاں ہی کیتن، میں خطاواں ہی کیتن، تیں ڳالھ اپݨے در تئیں رکھی ہے، میکوں کہیں جا بے عزت تھیوݨ ہی نی ݙتا۔ ول ساریاں پارتاں تیکوں ہن جو حاجی صاحب میݙے مدینے دے ساتھی میکوں آہدن جو شاہین ول شعر پڑھ، میں آہداں جو توں خالق میں تخلیق تیݙی، میݙا خیال پیراں توں سر تئیں رکھ، میں خاص امانت ہاں تیݙی، بھاویں شہر تے بھاویں بر تئیں رکھ، در در دیاں نوکریاں نی تھیندیاں، در در دیاں نوکریاں، بڑی مہربانی، اللہ سلامت رکھے، تساں بڑا ذوق نال سݨدے ٻیٹھے ہو۔ در در دیاں نوکریاں نی تھیندیاں، من منت توں اپݨے در تئیں رکھ، شاہین تیݙے میݙے معاملے ہن، اے گھر دی ڳالھ اے، گھر تئیں رکھ۔ شاہین تیݙے میݙے، یار کیڑھی مشکل ہے، کیڑھی مشکل دا میرے اللہ کولوں حل کوئی نہیں۔ او تے پتھر رزق پچا ݙیندا ہے، تینوں نہ ݙیوے اے تے ڳل کوئی نہیں۔ تیرا من مریا ہے، من زندہ کر، پھر قسمیں لڳݨا پل کوئی نہیں۔ کہیں کو ڳل شاہین میں کہنا وا، بس تینوں منگݨ دا ول کوئی نہیں۔ یار خان صاحب دے نال اگر کوئی کاوڑ ہے تاں ولا او معاف کر ݙیو، تساں آہدے وے، بڑے پڑھے لکھے تے سمجھدار بندے وے، آہدے وے، جھیڑے ہوندن جیندیاں دے، مویاں نال کوئی جھیڑا نہیں ہوندا۔ تساں تاں ولا جھیڑا کیتی ٻیٹھے وے۔ چاچا خان اللہ یار دے نال اگر کوئی ہے زیادتی تاں ہݨ خدا دے واسطے معاف کرو۔ چلو تساں معاف کریسو، خدا اوکوں معاف کریسی، تہاکوں معاف کریسی۔ تے معافی دا مطلب اڳاں ایہو ݙساوݨا چاہندا ہم، اڄ کہیں دے واسطے توں سبحان اللہ الا تے ویسیں، کجھ کلام پڑھ تے بخش ویسیں، کل تیݙے واسطے بخشیسن۔ آوݨ دا مقصد ایہو ہا، میں جملہ ݙیندا پیاں جو کیڑھی مشکل ہے، جیڑھی مشکل دا میرے اللہ کولوں حل کوئی نہیں۔ او تے پتھر رزق پچا ݙیندا ہے، تینوں نہ ݙیوے اے تے ڳل کوئی نہیں۔ تیرا من مریا ہے، من زندہ کر، پھر قسمیں لڳݨا پل کوئی نہیں۔ تیں کو ڳل شاہین میں کہنا وا، بس تینوں منگݨ دا ول کوئی نہیں۔ یار جیڑھا وسدا اڳے ہر جا نظردا نہیں، کدے کول ہور خدا کوں نہ بھل تے عیاشی کیتی کر، نہ بد بݨ تے کوئی بدمعاشی کیتی کر۔ دنیا دی کئی شے نی نال ویندی، جے شک اے میت دی تلاشی کیتی کر۔ دنیا دی کئی شے نی نال ویندی، جے شک اے میت دی تلاشی کیتی کر۔ میں اگر جملے ودھاواں اور بہت سوہݨا ہک جملہ ݙیندا پیاں۔ پچھلا مہینہ جیڑھا گزرے، ہوں حوالے نال ݙو ترے شعر ݙیوݨا چاہندا۔ رجب شریف دا مہینہ، معراج شریف دا مہینہ، ترے شعر پیش کریندا، پورا واقعہ تہاکوں سݨیندا۔ جو رب العزت کوں ملݨ دا اشتیاق تھیا، بھیڄا جبریل گھن آ توں محبوب کوں، ام ہانی دے گھر ہوسی آرام وچ، بوسہ ݙے کے چا جگوا توں محبوب کوں، آکھی شاہ زمان عرش اعظم کنوں، ایہو پیغام سݨوا توں محبوب کوں، میݙا محبوب ہے، میکوں مطلوب ہے، نال الفت تے الوا توں محبوب کوں، پر کر ایں نوری بارات ہووے تیݙے نال سب، نوری سہرا چھکا ہووے سر یار دے، سارے شاہین سہرے اپڑدے آون، رنگ نوری ݙسن میکوں چودھار دے۔ اور سج تے براق سوہݨے نبی سئیں کیتے، بݨ سواری آیا سئیں کوں چاوݨ کیتے، برق توں تیز رفتار جیندی ݙسے، اکھ جھپکݨ توں پہلے پچاوݨ کیتے، کیا سواری ہے جیندی اے ڈیوٹی لڳی، محبوب کوں ہک کوں ملاوݨ کیتے، عرش اعظم توڑی پہنچ محبوبا من۔ 10 واری، ݙو واری، 100 واری، 770 وار۔ توجہ فرماؤ، 770 وار۔ تیرے محبوب محب دا میل تھئے۔ اللہ سئیں فرمائے، محبوبا منگ، کیا منگدیں؟ میں تیکوں سݙا گھدے، ہݨ منگ، کیا منگدیں؟ اور 770 وار اللہ سئیں پچھے، محبوبا منگ، کیا منگدیں؟ اور 770 وار تیرے میرے لجپال نبی کیا منگے؟ 770 وار لجپال نبی جیڑھا کجھ منگیا، اگر ہݨ ہی دل نہیں ٹھردا تاں ول تیری اپݨی قسمت ہے۔ لجپال نبی فرمائے، میݙا اللہ میری امت کوں بخشے۔